شكرا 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 شاعرنا سعيد، والف مبروك. وانت من ملحمة لملحمه، عودتنا على الملاحم. احنا بنسميك بعد اسم ثاني، شاعر الملحمة ولا شاعر الملاحم. تاج على راسي. الله يسلمك. شاعرنا طلق، مرحبا. يعلم الله انك انت، انا اتشرف اني كويتي وانك انت شاعر كويتي ومثلتنا خير تمثيل. عليك زين. أنت نعم نعم أنت نعم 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 نعم. مشاهدينا الأفاضل، شاعرنا طلق بن زاروط العازمي، هذا الشاعر المبدع اللي مثل بلده خير تمثيل. يبقى مهما كان تبقى أنت الشاعر المبدع، سواء تأهلت أو ما تأهلت، أنت جيت على آخر المنافسة، فأنت شاعر فحل، رمز الآن من رموز القلطة، مهما كان تبقى أنت طلق بن زاروط العازمي المبدع. بيض الله وجهك، بيض الله وجهك. ملاحظة الله يعطيكم بسيطة، العافية. ملاحظة بسيطة يا ابو تفضل. اولا الحقيقة نشكر جميع الشعراء الكويتيين اللي شاركونا، واهني قبيلة العوازم في الشاعر طلق العازمي. استاهل، حيوه حيوه، استاهل. يكون خير خلف، نعم لا خير سلف. نواف العازمي. نعم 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 نعم. تفضل شاعرنا طلق. بسم الله الرحمن الرحيم، الحمد لله على كل حال. الحقيقة قدر الله ما شاء فعل، لا فينا أحد خسران، حقيقة. والله كلبونا كسبانين. أكيد. وصلنا إلى الأدوار هذه الحمد لله. يعني الجمهور وصلني 4 مراحل قدام والحمد لله ما قصر معي، وهذا شيء إنجاز بحد ذاته. أنا أهني الشيخ خليفة على نجاح البرنامج ووصولنا للحلقة الأخيرة، وأهني أيضا زميلي سعيد الحبابي، يستاهل الشاعر سعيد على الفوز، والله يعطيه العافية على الملحمة الطيبة. الحمد لله على كل حال. أهني جمهوري على أشكر جمهوري على وقفتهم الطيبة والصادقة معي، سواء من قبيلتي ولا من جميع القبائل، وأشكركم على حضوركم، الله يبيض وجيهكم، وأشكر كل من ساند ودعم من أعيان القبيلة ومن شعراها ومن كبارها وصغارها، وما قصر الجميع، والجمهور الخارج أيضا من جميع القبائل. وأيضا أهدي وصولي هذا إلى دولتي الحبيبة دولة الكويت. حيوه، استاهل. وأتمنى أني مثلت الكويت خير تمثيل. نعم، أكيد، والحمد أكيد. لله على كل حال، ما في أحد خسران، الحمد لله. أنا راضي عما قدمت في طوال المشوار والحمد لله. وصول الحلقة الأخيرة وإلى الثلاثة، بيض الله وجه من صوت لي ووصلني إلى هالمرحلة هذه، وبيض الله وجهكم جميعا وأشكركم جميعا. شكرا شكرا شاعرنا طلق، ودولة الكويت أيضا تفتخر فيك شاعرنا طلق. ما عليك زود. مشاهدينا الأفاضل.